ڪاڇو سنڌ جو ٿر کان پوء ٻيو وڏو صحرا آهي يا ميداني علائقو آهي، جيڪو سنڌ جي تهذيب ۽ تمدن جو صدين کان گهوارو رهيو آهي. ڪاڇو جي جيڪڏهن جاگرافي جي حوالي سان نظر وجهون ٿا ته سيوهڻ کان سيوهڻ جي پهاڙي علائقن کان يا خاص طور تي جوهي جي علائقي کان قمبر شهداد ڪوٽ ۽ اڳتي جيڪم آباد کان سبي تائين جيڪي جهٽ پٽ تيل ڀٽ ۽ جهٽ پٽ وارا ميداني علائقا آهن اهي قديم زماني کان ڪاڇي جو حصو رهيا آهن پر موجوده وقت ۾ ڪاڇو جوهي کان شهداد ڪوٽ ۽ جيڪم آباد تائين سمجهيو وڃي ٿو جيڪو سنڌو درياهه جي ساڄي ڪناري ۽ کيرٿر جبل جي ڪنار سان ميداني علائقو آهي. ڪاڇو سنڌي ٻوليء جي لفظ ڪڇ مان نڪتل آهي. کيرٿر جبل جو پهاڙي سلسلو جيڪو آهي ان جي ڪڇ سان يا ڪنار سان جيڪو ميداني علائقو آهي ان کي ڪاڇو چئون ٿا. ڪاڇو قديم زماني ۾ سنڌو درياهه جي ڪچي ۽ کيرٿر جبل جي پهاڙي جي سلسلي جي وچ ۾ جيڪو ميداني علائقو هو ڪاڇو هو پر 1932 ٽيٽيهه کان پوء جڏهن بئراج ايريا ٺهيو تڏهن ڪاڇي جي پٽي کي ٽن حصن ۾ اسان چئي سگهون ٿا هڪڙو ڪچي وارو علائقو ۽ هينئر بئراج علائقو يا زرعي علائقو ۽ ٻيو جيڪو ايف وي بند ٺهڻ کان پوء جيڪو ڪاڇو ۽ کيرٿر جي وچ ۾ ميداني علائقو آ جنهن کي ڪاڇو چئون ٿا يعني پڪو، ڪچو ۽ ڪاڇو. ڪاڇي جي تاريخ ۽ تهذيب تي جيڪڏهن اسين نظر وجهون ٿا ته پٿر جي دور کان وٺي انگريز دور تائين هتي قديم آثار ۽ تاريخ جا نشان موجود آهن. ڪاڇي جي هن مختصر تعارف سان گڏ ڪاڇي جي علائقي جي مختلف تاريخي ماڳن، کيرٿر جبل جي اندر تاريخي ماڳن، ڪاڇي جي ڪنار سان تاريخي ماڳن ۽ ان سان سلهاڙيل جيڪي تهذيبي ورثا آهن، انهن ورثن جي سلسلي ۾ مختلف حصن ۾ ڳالهايو ويندو. هت مون صرف ڪاڇي جي مختصر تعارف طور ڪجهه بيان ڪيو آهي. ڪاڇي ۾ ٻڌمت جا آثار آهن، ڪاڇي ۾ زرتشتي آثار آهن، ڪاڇي ۾ نيوليٿڪ دور کان وٺي ڪنجهي جي دور، لوهه جي دور جنهن کي برونز ايج ٿا چئون ۽ ان کان علاوه ڪاڇي ۾ جيڪو ٻڌيا پرڳڻو رهيو راء گهراڻي ۽ برهمڻ گهراڻي تائين ان سلسلي سان ٻڌزم موجود آهي، شبزم موجود آهي، زرتشتي آثار موجود آهن ۽ مختلف ڪلهوڙن جي نسبت سان، ٽالپرن جي نسبت سان جيڪي آثار ۽ تاريخي ماڳ يا ورثا موجود آهن، انهن جي سلسلي ۾ مختصر طور هر ماڳ جي باري ۾ ڳالهايو ويندو.